سر کچلنے سے مجھے ظلم ستم یاد نہیں۔ کون کہتا ہے مجھے اپنا صنم یاد نہیں۔ میں تو روتا ہوں کبھی، یاد اسے کرتا ہوں۔ تم تو دیتے ہو مجھے اتنا قسم یاد نہیں۔ روز لکھتے تھے صنم دل کا کلیجہ لے کر، آج لکھنے سے مجھے حسن قلم یاد نہیں۔ کل جو کہتے تھے وہی بھول گئے وہ دیدار، آج کہتے ہو۔ السلام علیکم مہروان چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، شما انچو شروعات ءَ ویڈیو دیت کہ مئے مرچی ویڈیو بنانے مقصد چی ایں؟ و مہروان چاروکاں، مرچی ویڈیو بلوچی زبان ءِ جوانیں شاعر راشد دیدار کہ نشہ زندگی ءَ چو زوال ءَ۔ و مہروان چاروکاں، مرچی صد آپرین کہ حاجی مسلم ملنگ ءَ کہ آئی ءَ اکریں قدمے چست کتگ و راشد دیدار ءِ علاج ءَ و آئی ءِ پیملی ءِ بزاں کہ خاندان ءِ رضامندی ءَ چہ۔ و ما امیت کشیں، ہمے دعا کنیں کہ راشد دیدار زوت ءَ چہ زوت اے زندگی ءَ در بیت و یک پرسکونیں و آسودگیں زندگی بگوازینی و بلوچی و بلوچی ادب ءِ واستہ وتی کرد ءَ شریں وڑی ءَ پیلو بکن۔ و مہروان چاروکاں، امیت کناں شما ہم وش وشیں کمنٹ ویڈیو چیرا کنیں و مارا سپورٹ کنیں۔ و مئے مین مقصد ہمیش ایں کہ گیشا چہ گیش دعا بکنیں کہ راشد دیدار علاج، قول انگلش والانی ءَ سکسیسفل بہ بی، سوبمند بہ بی و شریں وڑی ءَ آئی ءِ علاج بہ بی۔ و حاجی مسلم ملنگ صاحب ءِ اے جہد سوبمند بہ بی و آئی ءِ جہد ءَ را ثمر برسی۔ و مہروان چاروکاں، اگاں راشد دیدار اے زوالیں زندگی ءَ چہ در بئے، یقیناً آ بلوچی زبان و بلوچی ادب ءِ واستہ یک شریں کردے ادا کت کن۔ و مہروان چاروکاں، بیائیں شمارا پیش داریں راشد دیدار ءِ لہتیں ویڈیو، شعر و شاعری و نشہ ءِ زندگی ءَ چہ پیسر یک ویڈیو ہم ما شمارا پیش داریں و بچاریں۔ لائک، شیئر و سبسکرائب کنگ ءَ بے حال مبیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیانی نود شمے سرا ساہیل و ساچان باتاں۔ بداریں وتی حیال ءَ۔ اللہ۔ بنداں، جمبر موسمی پربنداں، افا بیگہ سارتی ءَ، ابدالیں دلوں بچکنداں۔ کیچ و شے مرید ریپینتگ، دود و بے سریں راہ بنداں۔ صد پہ کعبہ گوارینتگ، صد ماں مکہ۔